زولا نسوفيس ونسوفيس كنت غار تذويلت نون تذويلت ميكرو فير صوت اللي يسوين جي اس كان تجمع جي اس كان الصفح دم قران يدو على غور ون السكي ذي غني اكنا دناوين كرا دقيم كرا تغناثين تمزواروس تغنيت يسلن في السنات تين قسقسيا تين لي كومونتير تكتبوين لي زيدي دونك فوالا دوكين إذ لو سومير ليميسيون جينيرالمون أكان يلحو إيه أكون نير أدنو فدوث سيسالون دا شو ديفون الساكيني دا شي دا ماينوث لا دغا أين شدن غار ترفات إلمزيين ينادلون القبايل وزري غانا كان وقبل هذا نكمل فغير هذا يديني مكان ما يصفغن الصوت كنيواتا ما يصفغن الموسيقى يعني سورتو كنيواتا خاطر سينا راه يتسيري الصوت نظام هاد السيير سواكيني سلو ميكرو ياكيني انظر ميلا سلم دا اكاكين ما سلمي دا كاكين انا خطير فوالا دونك ما تبغى ابعض ذوون اقلا كون 26 يدون الله يبارك ديجا يديك شمن دونك ما تزمر ماذا يديني مكان الصوت ما يتفغن اكيني وثان ارغورون انا عديت غير يسلن بوسكينين تغالين ارايلين تغال دكاكين السكينين تربعتي المزينين دال القبايل ذي مستغانم من بعد ما يدلان ذينا ثلاد يفوك الستاج باش حال بوسان ذينا اديلي وغالند غير ذاكيني بعد ما تفندغات التصويره ياكيني ما تبغى ماذا تدواليم دي لوتيل نا لو كومبلكس اوتيليي ازد اوتيل يسقارن ذي مستغنم الا والنار ندف خضار دينا الا نتساوي لات مخالفن تورا تمورت الجزائر تبدا فنون سورتو لي بريفي فنون تساويلات العالي باش تستقبلن اكا اما تسير بويا اما لي جروب دو توريست ذوين النظام دونك تاكيني تصويرا تنقروثي يطفن دينا يميورارن الجي اس كا اكو دو ستاف تكنيك ادمينستراتيف وذي دانا كويت يلسن يقدشن دي الستاداكي دي الستاج ومن بعد اذيلي وغالند السكينه ومن بعد يميورارن اسن سرحن واحد 3 ايام ادوالن اس الجمعه غير لي زونطرينمون تيك التاكيني ذوك قلنا من نوفمبر راهي خاطر تورا لي انستالاسيون سبورتيف هذه لي لينت دوبوي لو 20 سبتمبر نورمالمون هذه لي لينت خاطر سرح لتغليف المزين دوادال نا المينستير دو لا جونيس دي سبور هذه اللي تسرح سن باش يمضبرن لي زانفراستركتور كاينين باش هادو غالن غلق ديش لي زونطرينمون لي ديسيبلين يمخالفن دونك دواكينين ايد الاخبار منزوم دونك لا جي اس كا هادي اللي تورا فوق الستاجينس دونك هذا دوغالن غير ذاكينين غير في زوزون هذه اللي وغالن هذه اللي بظن صوره باسكو ناناك من بعد الفاضور ارد قلعن سينا ومن بعد داوضنا ذاكينين كل يوم اروان داير ارو خميس هذا رحنا نستعفون 3 ايام ومن بعد ادوالن اس الجمعه غير القديش أذفدون القديش بور لا كومبيتيسيون أراديلين 22 نوفمبر وما إلا دغا تيكاد لا جي اس كا دي لا كوب لا كاف و يبدا الشك يتسكس لا دغا إميسي دنسلا جيمين بمداكلنا رشيد حموتان يناد لا كوب لا كاف حاشا تورارين كان أرا تورار لا جي اس كا لا كوب لا كاف يبويتيد دون سورس الصحان ينايتيد ونتيد قرغارة دونك
الى قتهكي اوروزمون تبدا توغال باش هذا تهكي خاطر ما لو 20 نورمالمون سا كوانسيد لا بيريود دي كومبيتيسيون افريكان وكذا لا روبريز كي تمورتنا سا كوانسيد بريسك لا ميم بيريود ما ماشي وكيا لي ميم دات دونك فوالا دوا كاينين اذا سالين امزوالون فين بغا هذا دناوي فلاس مي اسكو سيار يمير سيار لو 20 نوفمبر ضغان لا جي اس كا اكثر بويا نظام تمورت الجزائر هذه اللي توجدنت باش اذ قبلنت تلغوغا اكو دي غني لا كومبيتيسيون افريكان لا كومبيتيسيون افريكان لان كانت تزرم السي ار بي اكد المولود ديال الجزائر تلعبن لا ليغا في لا ليغا افريكان لا ليغ دي شامبيون ماذا مكس قارن دو الصيف ولا جي اس كا نضمع بلي لا جي اس كا هذا تورار لا كوب دافريك لا كوب دو لا كونفيدراسيون افريكان لا كوب دو لا كافيس قارن زيخ قارناس يما هاد لا كوب دي كوب كل يوم ساعة تاسك اسمون تفدل لا كوب دي كوب لا كوب دو لا كاف تفدل تورا دو لا كوب لا كاف فوالا دونك نضمع سير يمير لا جي اس كا ات رونفورسي مانيس نورمالمون ات رونفورسي مانيس افيك ان اتاكون يستنيان الساكنين ذنتي مهات اذا نقارون ناو قبل ان نقارون اردوين لا جي اس كا وكذا عزيز بن عبدين يديروا حنا دي لو موب بقايث دونك يستنيا ثلاث سنين سود منصيف السكيل كونتراينس كود لا جي اس كا بن عبدين يورا ديجا دي القبه اكود لو اس ام بليدا وقبل هذه يوران ذي الموب سي ان ميليو نورمالمون سي ان ميليو دو تيران نضمع هذه فاز هذه يربح غف لا جي اس كا وتربح لا جي اس كا يس دا شو نبغي غادي تيديني جمعة يفضل الاخبار الساكنين باللي يتوا كونفوكي غادي يروح ليكيب ناسيونال تمورثيس عندها تلعب سين لي ماتش اميكو يوم ذي 9 اكتوبر ويضي 12 اكتوبر معناه نزرانا امكرا يروح يعني خاص يفضوا والساليه كاينين اميكرا يروح ميلا للينيا ايريان تواغلقنت دونك لي فرونتيير تواغلقنت اميكرا يروح باش هادي يروح وهذا يوغال هادي يروح لو 5 اكتوبر هادي يوغال لو 13 اكتوبر ما الا فتحت لي فرونتيير مولاش بلا شك يبغى يتر بلوكي ذاكيني ذا شو النظام فين نبغى هذوك وليدنا نخبر هذا نخبر كان بلي فض اطاس يسلن ذي تيليزريوين على شان دو تلفزيون بنت سواطاس غاف تمثلت نعددين اميورار لا جي اس كا كنت تزرم يروح على السيرل باش طلب يزرفانينس لحقوقينس يتسلس لي صالير لا جي اس كا وعلى حساب يسلني تليفون هذه لي لا سي ار ال لا كوميسيون دو ريغلمون دي كونفلي تفكايس الحق دونك لا جي اس كا تخلص لان رسالين يهضرن ازال 800 مليون ارات تخلص لا جي اس كا يوم يورا كاينين يوران دنيني كان نوالا ثمكي يورار لويالمون ذي لا جي اس كا يورار يخدم المجهود ديس نوالات ويستهزر دي الخدمات وديرني سيريو تورا يضراد كل يوم اروان سيدي غرا وغرو ميس كل يوم اروان دار يروح فوالا دوا كاينين يبغي يسالنا اثني داويغ هكاكين ليسونسيال دو لانفورماسيون ونكون لا بلوز امبورطونت بيان سور دوا اللي غيدينا مس رشيد حموتان غاف لا كاليفيكاسيون لا جي اس كا
غير لاكاف يناد دونك de sources généralement bien informées. صراحة الرشيد ما يند généralement bien informé c'est qu'il يصحى وين يسيدينا كيني donc c'est pas la peine d'argent normalement le 4 octobre. De toute façon la GSK أتسن تتهجي مانيس باش تكمل القديشينس. فوالا تورا ما تبغام هذا نوغال غير وين دينا عبد السلام يناد عبد السلام بلي لا جي اس كا تضمع ما إلا بلاصي جوما رحد تربويا دونك تربويا سورتو دي تمورا من برا باش كني de recruter un Africain dès qu'il y a possibilité هذا تداوين هذا كينين جوما يناد على حسب كمال عبد السلام لو ديريكتور تكنيك لا جي اس كا يناد il y a un petit contact نظمة هذه هو c'est un grand contact باش كاين جوما ديرو حردينا وداوين ان بون attaquant africain في داوين غير ذاكيني يبود فيا كينين يبود دونك يكونفيرمي تمثالت بن عبدي ينادي يعني اغفل القران تورا دي ليرون لا جي اس كا يميوران سورتو اغفل نسنا القران ان ورا يروحن ان ورا يقيمن لا جي اس كا الساعه كي تورو 31 جوار يتونجاجي معنا الى قد تسرح يربعه انوا امارة تسرح انوا راتج ذا شي توالم كون وين تزمر ماذا تسولم هذا دينيم انوي توالم يعني باش هادي يقم هادي روحنا نغ انورا يقيمن انورا يروحن تمثال النظام اما هذا ذي غني لان سنة تمثال تم قراني ناري عقرن لا جي اس كان تمزوروت دو لا ليسونس لا ليسونس ني كاف يسقارن نزل فاني هادي لي مازالو تيدي باران الوقت اللي لو ديريكتور تكنيك سبورتيف ناسيونال يناد بلي موتي سعره وتوقف فالارا دونك فوالا ما كاين داو في القران يمين نهضر مداكلنا رشيد حموتان ينادي عجبا امر الفغي il y a une situation exceptionnelle, le Covid donc en raison de la situation exceptionnelle induite par la pandémie du Covid, tout est à l'arrêt, mais tout est à l'arrêt, y compris les stages qui ouvrent droit donc au stage qui permet d'obtenir la licence CAFA. Donc est-ce qu'il ne pourrait pas y avoir une sorte de dérogation le temps que cette pandémie passe ou que les examens, les stages se fassent. Il est dernier pour argument essentiel dernier notre ami Rachid Hamoutan, il est Amr de Levrin. Le bon sens voudrait qu'on permette à quelqu'un comme Zelfani d'exercer son métier, d'autant plus qu'il aurait un doctorat dans des disciplines sportives. Alors un doctorat, qu'est-ce que pèserait 60 heures de stage et d'examen pour obtenir la licence CAF A. Qu'est-ce que il y a vraiment il y a beaucoup à dire sur cette question. Donc ما نقول هذا في دينيغ استقبالي تمرت الفغين هذا سجن هذا يخدم القديشيس دونك وكذا عكوير النظام رسعو الله جياس كان غرزات هتسعو عكوير كينين انزل فاني وعكوير انقرو نسيادة سيدنا وين يظلين غادي نحضر في اللاس تمثلتني لا سيناتور
la signature de la convention tripartite. La convention tripartite تربوية 19 تربوية بروفيسيونيل يستنيان لا كونفونسيون كاينين لا جي اس كا هادي لي مازال وتستنيانا خاطر سور ان بلون الصح لكن امارات الدولية نكون نسياتي نفهم تورا هادي السنية تربعت de la FAF une convention pour le contrôle pour هكا y a pas de problème mais si nous une tierce partie s'imposer une tierce partie c'est un peu c'est peut-être ce n'est pas peut-être convenable voilà donc يزم الحال هذا تيلي une réticence ذي تمثل تكيني نظمة أتفرون سين العقل عند كل يوم هذه الدفاع غاف الحقيس كل يوم هذه فهم وايض فوالا ويكينين إيد ليسونسيال دي زانفورماسيون طبال بولحية مازال بلوكين ذي تموران سن تموران برا كانت تضرام طبال تمورت ليبيا مازالوا ديك شمال واخينا ميم با لا تونيزي باش طلبنا ديك شمال ديك ملار داكينين الجزائر مذبول حياه يعني اسبانو الجيريان دوبل ناسيوناليتي باريتيل تورا كي سيد نفهم نسا اثن دي لاسباني دونك وديك شمال وإذا نسا دونك سي ان بروبليم ذي غني أرتسعون لا جي اس كا نسيني ميورا راكيني أم كرا تفرو تمثل تنسن فوالا أين النظام يا با غران شوز أدير الساكنين وصراغا كان ما يغلي دكرا يمين بدا ليميسيون هاكيني باسكو نولف لا جي اس كا ساكت تسوان لي زانفورماسيون انس à la dernière minute vers 20h 21h يتفانت la page Facebook تسوان غالي نتد كرا لي زانفورماسيون الوقت يجي نفدو ليميسيوننا دونك فوالا دواكينين تلا كان peut-être dernier youth un message de condoléances جون ميورر أقديم يعدن دي لا جي اس كام يعدى ذاك لا جي اس كام يبضل العفو ربي وكينين رشيد معتقين رحمة ربي تجعل ربي ذات الجنة رحمة ودي في ربي الصبر اي مولانيس شكرتي دي لا جي اس كان دون ان ميساج دو كوندوليونس تنعد يعدد طاس لي زيكيب دو ولاية يدرع الميزان يلايس يمز غارن لي le FC أيت الزعيم فوالا يورار طاس تربويا عندها يخدم ذي غني يربى ميورارن أثر رحمة ربي ودي في ربي الصفر اي مولانيس الرشيد معتقين دونك فوالا يبغى العفو ربي يورار ذي غني ولا ذي برج منايل لا جي اس لا جي اس برج منايل فوالا يورار ولادنا هذه رحمة ربي ودي في ربي الصفر اما ولانيس يبغى وندر نوض يداق فريد ونخلو يداق فريد إذ يرندو مرة فوالا تسكني لي زانفورماسيون اسونسيال يفغيون تنتداوي تزمر ماذا تسولم تورا تسوي الفايبر لو فايبر ايت اوفير ما تبغى ماذا تسولم اقلا ذاكيني او ننسل وذا داويم ذا شي سوالي ماكويث ذي لاكتواليتي كيني اندراغ ثاوي اسكو نبوي يظلي اول نكذا رشيد حموتان نبوي اول غاف لو سيستيم دو كومبيتيسيون افيك 20 كلوب يناد سيترو بزاف سيترو سافا تر ديفيسيل لي جوار يناد لي رونكونطرا اللي كان
لي كونطرا اللي يزمر الحال تروح انت ايما الموا de juin انا فكنت افيك لي بروبليم دي زانتومبيري دي ضرون افيك رمضان افيك اطاس الحوايج لي ماتش انترناسيونو لي دات فيفا كنتقارن فوالا دونك سا فا ايتر فريمون ان غران بروبليم ام كراجيرين اسكو مفدان هذا حبسن اسكو مفدان هادو عندنا دفير نا تصدرون كاتاستروف ولي تكمل ولي تصغر زاتو ولي سوال دفير فوالا وزريغانا افو لا بارول ما تبغى هذا داوي موال اقلا الذاكيني او نسمحس فوالا سير داد السولم اد نسعدي كرا لي زيماج اد نسعدي كرا لي زيماج de la musique avec la musique donc créer des images avec la musique. الو لا سلامة. الو لا سلامة كان ودي السوالن. مساء الخير في اللون. مساء الخير لا سلامة. كمال سيف قيس. نعم. لكن كمال سيف قيس. كمال سيف قيس لا سلامة كمال مكي تسيري صافا. طب داق سيقول سولار داق واحد بليس واحد 8 موا كاع 6 موا. وكن عقل انا غير نسى هكاكيا. داق سيقول. بلا سلامك معليش خاص تعطلوا صنفيريا باش غيديني السكيني. سيقول فهمنا هذاك 3 بوان في الشامبيونا 20 كلوب 20 كلوب ما بغانيش فاكن لا نخمم 20 كلوب علي روتو ما فاكن امبوسيبل فاكن امبوسيبل. توالا داش يدينا داش يدينا سولفتي راشد حموتاني ينا ديونو من داك وليس ناخذ من الحسابات يناك لي ماتش اللي كان لي ماتش اللي وتفكنا راه من 20 جوان ومع تورا لي ماتش روتوري وقتها فاكن. امبوسيبل اريتميتيكمون امبوسيبل رمضان زمان نلعب 2 فوا بار سومان انا والله اللي كنلعب une semaine 2 fois par semaine l'autre semaine نلعب 1 fois وزمان فاكر. اي بلوس ايماجينو هادي يوث في البوندون ان موا جزمني فردان وقمنا وكذا ما كنخدمن. لو فوت زاني الفوت تصلح حوايج لو بارلمون لي زابيسيز من الحالات نبدلن سي فري. زملت هذه مليح هذه ترابيسي البارلمون الشاقي هنا رمضان بليس لي زانتومبيري بليس لا تريف تفكنا امبوسيبل فاكن امبوسيبل اون دو جروب اون دو جروب 10 ابراك من بلاي اوف نخدم لكن اطفني 4 برومي ساكي 4 برومي ساكي تخا ميني شامبيونا اون فوا ما كاين فاكن مو جوان ماكسيموم ولاش لاني بروشين دابري سي ان بروبليم لا. وي ابسوليومون هذا السوليسيون سهل اللي يخمم كي سوا لوجيك ما انا يفون تريني دي شوز شاك فوا ما يساون ماشي سبور وينا خلاص ولا تخمم كان دايره. دونك لو بريمي بوان ما بغا تشاكين جامي يروح ل 70 كلوب امبوسيبل تو الموند لا دي تو الموند لا لو دي. Le deuxième point, في l'entraîneur زلفاني. زلفاني سلي وانا قانا كيتايتو علي البلغا كاين السودان سوف انا راقلي كلاه لا راقلي كريتير بور اتر ان انترينور يفو كاع لافريكا كوا
Oui. C'est la règle. Oui. La règle. Soit on applique cette règle, soit c'est la conspiration contre Jessica, Karana, تصير قرقنا أكرهنا تاتنا. Faut pas Non, confondre. il n'y a pas de conspiration. C'est une règle. هذيك الساعة. وسعر لا ليسونس كافأة قد تسعة ما يساعدش سنة المال جواتني 15 أكتوبر ما يساعدش تسعة ما تسعة ولا يروح واقي سكراري ناتي ده أنا ديريت إيه السعادة لا تروح سي لا راجل كونتون يد هنا دي ده وين سي نوتر بير دو مونش سعادة الدبلوم نوت سعادة كارتيزيا ويوما سي تو فو با كونتون ولا لان تكرت الوفان قرغس الوسواسي يغش من قرايا تايا سيدا يفوت الريغلو دينا ولاش ولا كيديني نوال والسكارة لوكازيون يونا كريتيكي ما تفكيضاش لوكازيون ما يكريتيكي كيسال الحق اتكشم قري كونفلي غاينا دعوات ولا شي قدر نسوي شو زالي تريقري الحمد لله تواري قريت سترمكش يشم دايب وتشم دوك تعقل رجليت ماشي دايرين ça l'image jusqu'à ça l'image il faut prendre de la hauteur ça l'image jusqu'à انت ناضي نمرش انت رجينا نيدك درايني ديك لا لا راجل ما كل اور لا لوا نستخدم ليموسيونيل لي راسيونيل لا تمر قليل ساعه تصبر شي كيس نقرا دقيق في assez de faire de l'émotionnel, des rationnels, des sages. C'est comme ça qu'on construit les grands clubs. Je tire le chapeau, et un طريحية. Malgré ça, ça monsieur. Donc il خدم, c'est un des deux. يقيم يخدم, l'USMA خدم. السيارة بس خدم. Et vous allez voir que les clubs algériens, والله ils vont dominer l'Afrique. Ça c'est قال بلاد المسلمين jamais l'année passée. C'est il y a 3 clubs. الامسية شوية مسالي مش ربي c'est très sérieux. اليوسما المنتخب ديما جوب سهل. كاين اليوسما تبع كاشي طوح امشي خدمن il m'a impressionné عن طريحية سورتو il est strict ماشي ذاك الاخر. Les joueurs du COE, il y en a de sanctions de la réserve. Semaine. Ah oui. Qu'est-ce qu'il a? Il y a un staff, ça a les moyens. Jusqu'à l'année, ça dépend. Jusqu'à ce que ça dépend. Quand il y a une continuité dans la politique de la GSK. La première année, un rajeunissement. La deuxième année, c'est un fiasco. Après, c'est l'expérience d'Aouangouid, les recrutements. Chouïa, c'est 80% de recrutement. Cette année, il y a un rajeunissement. Il faut rester dans ce cap. Qu'est-ce que c'est que le rajeunissement de l'expérience? Non. Sur la ligne, dans 3 ans, dans 5 ans, la vie qui te va. Un rajeunissement, comme un rajeunissement. Comme Zina. Des fois, je m'appelle les critiques constituées. Quand je vois Ben Abdi, je dis, qui suis de Bougie, je connais Bougie, je connais Ben Abdi. 50 personnes. C'est un joueur très moyen, c'est un joueur très moyen, et vous allez voir. Je prends retenir et retenir, quand vous dites, je rajeunais à 27 ans, comme le sao, je sais, mais du frère, il est, c'est 57 ans. La drogue, faut écouter. C'est un joueur de 27 ans. Il est une bonne voix. Il a 3 expérimentés. Vous avez être moins jeune. Je préfère garder et retenir. Donc, attention. Mais كمل مدهر سيدي قناعة وقيل راينا ماشي درجة من الركب ماشي درجة راينا إن شاء الله هذه on ne découvre pas un très bon joueur à 27 ans. On ne découvre pas un bon joueur à 27 ans. On ne découvre pas un joueur à 27 ans. À 27 ans, on a recruté Brahim Bistar, c'est un joueur mauvais aussi.
et c'est pas exception, c'est un joueur moyen. Oui. La GSK a besoin des joueurs d'exception, des joueurs c'est un grand club. بصح هذيك نقولوا العمولاش الكسب انا فهمت انا ديفان سي تو غروسو مودو كاين شي توالي يعني كي غروسو مودو جو بونس العارف لي جون العارف جحنيط il a fait de bons recrutements comme il a fait un bon travail avec les jeunes la jeunesse العريس شحال كملن اتيني stabilité dans les effectifs et dans l'encadrement technique et administratif encadrement اسكو سي حاب نعطيك نصيحه من ان ستابيليتي قيمه زيدانيه ان شاء الله يعني يقيموا الدور الفني ان شاء الله هادو ميم ولكن لي جون تجينا لونكادرمون تكنيك اي ادمينستراتيف سي تري امبورطون راني كسيدير زاف راني بروشان يفوك فالي با يدير 10 دي ديبار دسنا 10 دسنا 5 نروح ل5 باسكو يفو ستابيليزي ليكيب كنتمني بغيتو هكا مدينه ميرتيك يا كمال ميرسي بوكو ميدي كضيدة يا بسلامة فوالا كمال دي فقايث دي ساولن با يبود سون بوين دو فيو سورتو يفكد لافي نساف بن عبدية كي يدبوين il est tout juste moyen ان شاء الله la GSK il va être encore meilleur فوالا نتكمل صواد غرون ما تفهم هذا ديكيم يدنا أقلا السريد ذاك تيزيوزو السريد عندها إذا نساوي غاف القديش لاجيسكا وتربويا عني ظن الحقيقة تربويا راد يوفر الناس وساكيني يخدمن لو نيسيسار بور سا بلا شك لاجيسكا بلا شك المولودية ديالني ثكات باسكو سي لو سونتونير ils vont investir beaucoup باش تسوي الشامبيونات باش يعني لا كوب دافريك لا ليغ دي شامبيون تخدم كلام تلا سي ار بي يعني خدمن ils sont méthodiques سعني يونس الغمايد العاليث يروحها مي معليش دوما فرانك دوما في ان ترافاي ميثوديك ومن بعد ارنوياس لواسما قمدي بضع عن طريحيا il est en train de structurer le club باش يدير ان كرون كلوب نورمالمون هذيك مليح رزات تصز مليح تربعت لواسما رزات تسيلي يمزورا راهي يقمن راهي يلعبن لي بروميير رول ذي تيلغوغان تمورت الجزائر فوالا الصواب غورون دالي الو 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 وي وين الهضره الزول الدمع الزول علي لا سلمك علي صباح صباح الحمد لله الحمد لله يا جيت اخويا عطار يحيى ولا اخويا المام بروسيون وخشيشني هو خشيش ماشي ذا خشيش ورقزني يدنيني المام بريسيون ورقزني إلا مكسقرني إلا لا بيرسوناليتي نا خطي كنا نتمنى تاكدينا صح الفوتبول الجيريان لا فيدراسيون لا ليغ اللي كنت داير جو بونس يبدا باسكو اللي كوني الفوتبول سا ليكسبيريونس يتفين إلا لا بيرسوناليتي يسندشي الدار لروغاري ناس تقولنا نو إلي يتبين ويزمر الحال يبو جوي داير هضر انت دا ان سارتان مومون ناس واقيلا يروح حد اللي يسمع باش يبريباري مانيس بو ليليكسيون إلا فاف لا ويدي ديبونا ولكن داير بوزي ناس لا كاستيون il n'a pas exclu إناس بو المومون يروح هذا اللي يسمع إناس لافونير ونزريها مكيزمر يغرو Ça veut dire, ويبغى ديك سكيدوب ويبغى ديك سكيدوب سلات غلط ترانسفورماسيون باسكو ديما تمنى هذه الفوتبول الجيريان ان فيت لا فيدراسيون هذه دي جومي الى قل المبان كاين يلعبنا بالو سي عندي ديبلوم
Absolument. سما محسوب باغ نقدم باغ اكزومبل ثورة كتيني لا جورناليست كوا على فيدراسيون نقدم هي ولا سي بريزيدون كلوب باسكو يا دي كلوب ولا عندنا بادو سي دي باترون. Absolument. C'est un domaine où, normalement, c'est ça. Normalement, la FAF, c'est un footballeur de très haut niveau, il a une grande expérience. C'est comme ça. ولهنا قدامه تجاه لا فيدراسيون مرة ذوكم زوارو من قالوا اليوم اللي كسمي لا ضربة إلى ليك سي باراي. Oui, absolument. C'est des administratifs, c'est des chemins de manière, voilà. Et ça écoute les Rimtis, et Vista Jessica, peut-être demain, il y aura la fédération, mais il n'a jamais fait jouer le foot. Oui. Il n'a jamais celui qui l'a ballon. Il faut celui qui a la fédération, il faut par exemple comme lui, comme Ebout, comme Abdeslam Kamalagi, comme voilà, Bréchir, on a des Madjer, on a des Belloumi, il y a des gens qui l'ont ballon. C'est le foot algérien aussi. Parce que quand c'est un footballeur, ils m'ont dit un footballeur, ils m'ont dit qu'ils m'ont dit qu'ils Jessica, ils m'ont dit qu'ils Mouloudia, parce qu'ils ont le قيمة شوف ils ont déjà خدموا l'Afrique, ما قال Jessica, déjà خدموا في l'Afrique. C'est oui, c'est non ballon. ماشي وين يروح البارون تاعي وين يسمى بالو يروح بور الفوتبول مي وين يروح كان البارون تاعي انا مدافع تروح بارون تاعي لازم مدافع الموند اونتي يروح البارون تاعي ولا حنا بور الحاجه يعني absolument. نتمنى هذا تكسب من الجزائر كيفاش تكون الدنيا ودي يلعبنا بالو تجاوز يكزمون نسلحنا بالو الجزائر باسكو نتمنى بالو الجزائر ديالي باسكو نحب بالو جماعة دينا ديزا جيريون تي مرة جماعة دينا وني أكسينا محرز ناس توجهم برمي برازيل توجهم سي الجيريون يتحملون محسوبك الفوتبول الموند les Algériens حاملين الفوتبول ترى الستاد سون توجور بلان لا سيمانه هذه الويكاند توجور الستاد ملان absolument. الستاد دونك كلنا نحميو بالو مي انت نبغوني نحميو بالو انت بالو من تسيبورتي ولا التلفزيون توي لا ليغ شامبيون توي وي دونك ان شاء الله هذه قاعده فيها الجزائر باش تكون هذه النيفو تاس ان شاء الله. سي ناس دي سولي كذا كاين في جوالاتيني امي بايك هذا في جوالاتي تروح ندير في كايس enfin il a des moyens. Oui, les moyens, bon. Après les joueurs الجزائري sont moyens. Bon, فيهم زميلات نجوجي. لازم الجوار تروح جيسكا، لازم تروح والله اللي كريب جيسكا زعما ديالو يسير. يعني تمني جوار تروح جيسكا لاعب بيان جيسكا. فهمت اسكو كنت المويره كم بن خليفه باغ اكزومبل دي زعما اسمه. جيسكا يطرد. Absolument. هو كيبدا في الحالات يوضل له جيسكا يطرد قد ولا نطرب بونجو. ديال في مانيس تخلص هي هذاك هذه في مانيس ديال في لي جواري كيلعب خاربي ذاك كيلعب ديجا الكلوب قديم ديال في لونترينور بالك سيستم كاينيس نصح زعما هذه باسكو سا كونت سا اسكو تفايز لا جيسكا ما تدير مثلا كاين كان تيجي لينا طريقه محمروني اسكو سي قاعدات تالمون بالك يلعب صح دي انا ما سمعتني يلعب هذا اسمه كيلعب بروميير انيس وي كما تبلاصيتو بيان يكون كانيس زعما كيف يا اخا زعما تجوج باسكو يلعب بيان باسكو لي مويان واش ساهل لي مير جوار ما تجيو ساهل دي جوار مويان ماروكي جوار ديال مويان absolument. ساهل وني في نوايا هنا ما ضرب عليه جوار كدنا اللي بارين تنادى الى زعما يمكن ناس صحاب اللي بارين وناس نتني بالغربيه ضربات اللي بارين باسكو يفيت جناح الجنة جيسكا بين سيستر الجنة مي في الغرب يلعب مليح. شو لعب مليح حتى واحد لا سيزون كامل ماركي 5 اللي بيت مليح ولا يماركي باسكو وزارات يعاونن باش غادي يماركي اكثر ولاش سي سا ولين ديما نسالا طاكت العين ندير يغزل بنصيحه شحال اللي ماركي ثاني لي انا اللي درا ماركي 7 اللي بيت
C'est un attaquant de pointe qui a marqué 5 buts. Un attaquant de pointe, ما كاين فينا زهر يعبد un attaquant marqué 15 buts c'est pas un attaquant. Bien sûr. Un attaquant ما تصرنا في هادشي كاين لك تلقى ما كبالو alors que لا لا les militaires تمارك au moins chaque deux matchs marqué un but au moins ما خلاص deux matchs chaque 15 يوم marqué un but. فهادي تبارك يمكن كان على قراص هذا ولا شي كاين ناس حوالي عجيبه parce que joueur il 30 ans on a 32 ans et qui marque une série de la saison ça veut dire même يمكن ما كاين ما تلعب دابا جيسكا تما تقول كانت ماركه 5 بيت كويس كويس c'est vrai نزل كايتينا c'est jeune et ça a des qualités j'espère effectivement le gardien il va aller jamais صراحني ودي مقارنه اما رجولي جماعيه في العام في التسليم هذا هو بيان ان شاء الله ان شاء الله بيرني في غادي بيرني كنت حرير انا كنقاو انوي تفاضل الناس اللي بايرين والهجني اصحاب الطرويدينيين ما عرفولاش وياك انا غير قيمن ما يعترض على je sais pas mais ni quoi dans un appareil plus mais je dis je pense qu'il est on est sûr il est vers la ligne parce que ça entasse les attaques mais dans l'Afrique un Israélien le Sefni c'est un attaquant on est bloqué avec des espaces un attaquant donc je vais arriver à mon avis le gars qui donne après ثلاثة أيام voilà بالك تقول ذلك تسولي من مصباحني بالك ثم قراتين كان كبار ويلا كنت نسينا زميلات نيني علاقة بحرنا علاقة الجنة نسينا نيك نيني نسينا بالك تقول ذاك يا ماشي حتى زميلات كده بيرني هنا بن شاعرون هنا بونواس ويحكيك سال اكسبيرينس باش يعاوني زينا كده زميلات نتوشين ويكين نعم حمران بنصيحني مثلا قاعد سيتو ما يلعب بالعصري كي لقى قربنا شويه وقلت سان اكسبيريونس دونك الشعالي تقرحك كان تومس ياك الشعالي تقرحك كان تومس بالغربيه ولا عندنا حتى والله ما عجبني يسين من هناك نروح نبون وحنا ايش بغينا نربي شغل يوغا كي يلي متوانا الشامبيونا وين لازم نكسب بور ماشي كيف والله ايش بعد حتى يوغا خاصك تغيي ولدك شمال سيما ميم ستيل دي جو يوصل لي سنه ما نظنش كيف تسمى ولاش وين يقزم فاير تما ديك شي من نطاكو مي محسكو خزر كان تولي à l'époque bouge 36 bits la saison c'est fini bits انا تكون صح au moins محسوبك ما الا مويا au moins j'ai marqué 15 buts وما الا مويا يعني ما الا مويا محسوبك لا سيزون انا تاكو على الرجيسكا فيك تهضر ماشي الرجيسكا كنا كنا ناخذ نماذج لي زاتاكو سي مرات ديباسي 15 buts 15 buts 20 buts مرة ولي لعبن لي زاتاكون دو بوينت après voilà c'est vrai que je me dis il y a quelques matchs contre Armée il a marqué 2 buts après mais لو دوك وفقنا له ولا هنا التوب شات يوفا عبد الله يناد بالغربي est un excellent joueur. Il faut le garder surtout pour la Coupe de la CAF. Je ne comprends pas les supporters. Parfois, il faut donner la chance aux jeunes. Parfois, bon, voilà. Normalement, c'est un très bon joueur. Voilà. Donc, oui, bien sûr. كل يوم تسمعوا ما نعطيكم تموري يمكن يهضرات بارابور ابتيفيك مغلي بيريني هذا دي جاني لاطاك باسكو لي لاطاك سي سور هذا اللي بيريني سيتو فرامون يروح على جيرمانيا سي سور اللي بيريني ديك سواء الوصيفنين سبيس جاني تفين لاجيسكا
دونك ما كاينين الكاردي غير جواري سي ان ترونتيانو ويتماركي يرا سيزون ماركي 5 لي بيت ما شو صافي 9 ساعه ربي 10 لي بيت كورجيسكا عامين ساعه 10 لي بيت ما كونت بوت alors peut-être qu'à la chanson زلامين غير فيني سيتي جون دو 20 ans 21 ans اثنا على سيزون بروشون اثنا فاوي وكاين ديالو كان سكو يبقى على خير فوق تسوى ما شكاو غاين تنمير عليهم ميرسي هذا سي بالك يساعد على الحكايه ديالنا هكا ان شاء الله فوالا حتى يعني ميرسي بوكو متسولط هيا بقى على خير هذه الهانتير قالها لي فوالا دونك دعني غادي نقول دونك افو لا بارول ما تبغى ماذا تسولم ما تبغى ماذا داوي موال ويدخل وين فين نسوي اصوات غرون اخلاق السريد نخدم تدويل تكيني باش نظهر لو بوين دو فيو دي سوبورتور اما كي توالين تيلوفا دونك ما تبغى ماذا ديكيم اخلاق الذكيين بورسا القيمة كاين إما العشرة وربعة 10 ونص سا ديبون اون فونكسيون بويد يدي يسوالن وكي تسولي ما كاين سي ان بوانيار اسمنا سي ان بوانيار كابيل سي دون ان موزي دي فرنسا يفي دي صور ومداكلنا مجد الويس دونك بغيت يدوا كاين السواليم سي ان سوليت ان بي بو خدم الخير اي وين اون خلال رات ولا ما كاميونينا يبدا كامل السفلى باروليس ومن بعد يكرازيت ذاكيني سي لو كارتي الغزلان مي الغزلان ولاش تولا منويث يطفن ذاكيني يخدم تيربولات كنا يروح من بعيد فوالا ولا متيربولاتنا شحال مخرج ناس تا مونتاج فوتو يزيد يخدم ذاكيني سي ان بتي افنون تولا ما يخدم الكودرون يسند المترات ذاكيني انناك دارير شاك كرونتوم تلا اتمطوط تكيني ما تبغى ما نسيت حكوها حكاو نسيت ديجا تولا مدا شي تاكلون ويكيني تاكلون لي كوفيرك ديروغار اي ديزيغو فوالا لي كوفيرك ديروغار اي ديزيغو يتاكلون يا عجبه فوالا أون نحكوا تقسيطة كاينين دارير شاك كرونتوم il y a une femme اشوف يتقارن واكيني نانك يوم فريد يون واس بوسان ربي نانك لايك لي توريست تحويسن سوفلا اون بيروغ كني نامشي سقارون يوث تفلوك الزينة سيدا كويث مكيس نقارن تيلاف سيوين دي كروكودين الفسا كروكوديل وكيني وخيلا السلم الزولة سلام لا سلامك الزولة الشيخ بالقاسمي لا سلامك صافا متي تسيليض صافا لاباس في ورا والله صافا والله صافا الحمد لله ام كويس الدنيا زول مرة قاعد تابع له قاعد يتكلم عن زوختي كابينيوس تلفزيون ولا وين كي ونسي با لا سلامك صوتهم دي مستغل ما مازال يكون الو صافا لاباس لا صافا ايه نياك ما صوتهم دي مستغل منا مازال الو مستقل وي اتصل نياك اسكت بضم دي مستغل منا مازال يكون هنا سلاكي اوان بدي مستغل من بدا في الخمسة tout le monde est arrivé en bonne santé sans blessure donc tout a été parfait donc tout le monde est arrivé chez soi كشملهم كسي خامن
بلا سلامة نون أسمك تاعك وذ أدبريسيزا كان وذ غادي يسلن وكيد مس سلم كلاري إذا نسا يخدم لا كومونيكاسيون لا جي اس كا دونك إذا نسيت يتسكن تصور افيك ليكيبينس على كل حال إذا نسا يتسكن كل الخبرات في لا جي اس كا نسيت صاني من لا راديو جي اس كا ديالني دونك لا سلامة كسلم داش تبغي ضافي ديال انا نصوض غورك اخويا يمكن هذاك الدنيا سلاو كل عقلي تابعها تواليها كل وين ساكن الرئيس يلها لين الهن يبقى avancer des choses ما يلعب السينا لا ميورال ما يلعب السينا سي فري كو لي سيبورتر ماجاس كحملين وكل de toute façon le bilan il est fait en fin de saison يمكن je peux pas trancher un cas je parle pas je vais parler au mon nom personnel c'est le problème qui on peut dire la licence 4 ça ouais sur à chaque fois il a comme qui dit j'aurais mais en tant que citoyen algérien qui est dans le monde du football الزرغاء مرشفيق بيهضر بينا شحال كي الجيري n'a pas organisé de stage CAF ماشي حاشا لا ليسونس CAF A la licence CAF C, la licence CAF B, la licence CAF C. Il y a des milliers de postulants qui attendent depuis des années. Le cycle de formation n'est pas suivi. Il y a eu un blocage au niveau de la CAF pendant un bon moment. Donc, Airbnb a chalé qui la CAF. Ce que je me dis, c'est la fédération qui à titre personnel, à titre en tant que clarier. Ce que je me dis, la fédération il n'y a pas de stage CAF qui est organisé. Ni le CAF C, ni le CAF B, ni le CAF A. Voilà. C'est terrible. Hein? Donc, bloquer les gens. Il sait l'examen il faut lui ramener le. Absolument. La licence CAF, c'est des instructeurs CAF. Il y a des milliers qui attendent. Il y a des milliers de postulants en CAF A, en CAF B. Oui. Et en CAF C, Trajoun. Oui, la retraite, les stages qui ont. Donc, il n'y a pas de stages qui sont organisés. Mais Balak, c'est lié, Salam, c'est pas lié peut-être au financement de l'opération? Non, absolument pas. Il y a un blocage même au niveau de la CAF. Il y a eu un changement de programme, dans ces éléments de la CAF. Mais ça a été banni là. Oui. Pourquoi on n'organise pas les stages? Je suis allé à la ما كتسرح لا كاب سرح قبل الكوفيد كي ولا الكوفيد سرحت et donc ils n'ont pas organisé et c'est des stages de 30 stagiaires. Il y a 30 stagiaires donc les sessions ça dépend une année 2 années donc là ils me ça dire le stage qui pendant 20 ans aussi ça voilà. Allô. Oui, ايش بدر بلا كونيكسيون يعني شويه صح؟ لا كونيكسيون غير ما كنتي هذه تليفون شي سبب ميو سباسي جو سي با بالك زرغما التليفون على كونيكسيون هناك يصروح تسواني الصوت مليح تسواني يصروح فوالا باسكو لو تليفون ما بغاك نسيو على التليفون السؤال ده سا با باسي ميو السؤال ده كان يعجب ما تبغى تعاودون مي يسوال ده يعني تروح تسواني Regarde dans ce téléphone, peut-être ça va mieux passer. Hein? Si vous l'êtes D'accord, regarde dans ce téléphone. Un instant, non, ça va, il a c'est rétabli apparemment. Mais c'est très important que les gens sachent que les stages Kafakir, ils sont arrêtés, ils sont bloqués depuis plus de 4 ans. Le dernier stage CAF A, il 6 ans, 7 ans, si c'est pas plus. Donc, c'est pas de la faute. Il y a beaucoup de stagiaires, beaucoup de postulants algériens, dès qu'ils ont un XM 4B, ils sont bloqués pour le CAF A. Il y a beaucoup de postulants pour le CAF B, XM 4C, ils sont bloqués par rapport à tous ces stages. Les stages Kafakir, c'est la CAF qui désigne les inspecteurs du stage. Le directeur du stage, c'est quelqu'un de la CAF. Donc, donc là, Salim, à ton avis, un qui doit faire les démarches
pour pousser la CAF à organiser les stages à Guinée. Est-ce que c'est la FAF? La démarche, la direction technique nationale, c'est la direction qui dit la FAF, dit la direction technique nationale. C'est le directeur technique national, c'est à la FAF, par le biais de la DTN, qui doit demander les stages pour essayer de permettre à tous ces gens, à tous ces entraîneurs qui sont bloqués depuis des années, le stage. J'aurais aimé l'écouter, organiser le stage, il doit donner les raisons. Il y a un blocage de la CAF, c'est pas la photo postulant, il y a des... au niveau de l'encadrement technique national, ça veut dire les entraîneurs qui savent parce que les stages c'est pas gratuit. Absolument. Alors quand on dit Akini peut passer du Cap C, Akini peut passer du Cap C au Cap B, il a 2 ans. Il y a des gens qui ont 10 ans, ça dans le Cap B. Il y a des gens qui ont... Voilà un petit peu ce qui fait mal au cœur. Vrai, il y a un blocage au niveau de la formation. Le cycle n'est pas suivi. Non, nous connaissons live, ok, hein. On a évoqué on a évoqué la question à Guinée. C'est pas normal. Oui, c'est oui qui dit ça. Allô? C'est oui qui dit ça. Allô? Oui, lakin c'est là. Voilà un petit peu, c'est ce que je voulais parler de ça. Donc, il faudrait qu'il soit éclairé. Oui. J'aimerais donner les postulants. Oui. Il y a des milliers au niveau du pays, des milliers, c'est par milliers, c'est compte par milliers. Ça va jouer une bloc interculaire. Absolument. On a évoqué la question à Salim. C'est un peu bizarre à chauffer la CAF il y a beaucoup de gens qui attendent. Ils sont là. Non, mais c'est à la c'est à la direction technique nationale d'expliquer, d'éclairer les gens. Le postulant qui ouvre le droit, il sait que les droits, le diplôme, c'est-à-dire le diplôme, ou les stages, c'est bloqué. Donc il y a des entraîneurs aussi, il y a le blocage. Vous aurez une erreur. Absolument. Il répond à tous les critères et puis les stages, c'est pas de sa faute. Oui. C'est ça, on sent qu'il y a peut-être un blocage quelque part. C'est un blocage intéressé, c'est un blocage. Allô? Oui, c'est là. Vous allez chauffer de cela. ويوصلنا يداك بيان. الو. وسلام. نياك ويداك ويوصلنا بيان كشكل ودي سلنا راه هذا تكوبي لا كومونيكاسيون. Voilà. Donc, on a évoqué la question, c'est vrai, c'est un peu bizarre. Pourquoi les stages kenyans pour l'obtention de licence, mais uniquement la licence CAF-A Kadina Salim Clary, donc il faut qu'il bouge, il faut que tous ceux qui n'ont pas cette licence, il a qu'à bouger. On bloque les gens. On bloque les gens pour ne pas travailler. C'est pas normal. Voilà. Donc, qui nous a éclairé. Donc, c'est au niveau de la DTN que la question doit se résoudre. C'est donc au niveau de la DTN, au niveau de l'instance de la FAF, de faire le nécessaire pour obtenir de la CAF l'organisation des stages pour régler cette question de licence CAF-A et que Zulfani est l'une des victimes parce qu'il voudrait passer son stage. Voilà.
وكيني ردنيني تنميرث احسن غادي شي عن الناس غادي شي عن بتي ميساج نسلم فلاك احسن فوالا وصرا غير ما تبغى دانترفونير لا سلامك فوالا وين يفانا دي انترفونير يعني لا سلامك وين زمر هذا نواكا شي طوح زمر انكمل تنميرتي ميرسي بوكو بور الكومبليمون كي جي روسو تنميرتي وياك شي تخدم القديش العالي احسن فوالا نتكمل عاد نساعد كرا نتصور هكاكي تربع لاجيسكا يفوك الستاجينس ذينا مستغنم لو بروشين ستاج ما فتحت لي فرونتيير سو سورا ا ليترونجي على حسب مدبرن لاجيسكا مولاش سو سورا ايسي اون الجيري فوالا هاد وليث الرشاكيني انجيسكا qui ont passé un bon stage أزول الدموان أزول لا سلامة غير ودي السوالان سعد بالعيد باري سعيد لا سلامة السعيد بالعيد ديال باري أم كي تسيلي الصبا صافا نقرز أنا كني دبوذي ظلي إن في جينيا دبوذي ظلي يسفهمنا ديك سنة خلا بوينا فان مش قال خلا بويني فان إنا ياخذني يعني فرحانة ديما دبوت خلا مشتي طاح بلي كلاجي اسكات لا كوب دي كاف وين كيتفاهما ماشي دين في كان انا خدمت تدويلتي سينيدنا نخدم تدويلتي فوالا سيت اون ايميسيون ابدومادير انا نخدم لي كيزس نسوي في الفوتبول ناسيونال لي كيستيون داكتواليتي يراس لي كيستيون لا جيسكا كل سلحد غاف 7 تمديت فوالا يفو لا نوتي وكيل رشيد حمود هنا يبان يشور ولا غيس وي بيان سور سي ان تريزور وقال هذا يتاوين وقال يتاوين ما تسوالي الحوا ما تسوالي التصوير راني في المس في الاستاد 1 نوفمبر تيجي في زوير ندري هذا لاجياسكا بيان سور moi je l'admire كزيك حملات دركز عالي صحة متخمضة غروس non là il est respectueux envers les gens ils sont rares les journalistes من ça سنا quelques ذاك يتزوزوا يتقدروا كي مدانن تقدر انت كي مدانن في ان بون طرافاي فوالا دوا كيني برجع يجيو جديد إذا هذا ميسيون قلت تحملن دانوني جديد ان شاء الله فوالا أولي وساقيني أظهر في انك ندهضرنا في لي جوار يتكريتيكي ويدي بويا ويتجار بالغربي وهنا كوش دونك لا ماجوريتي دونك سي ان ترافاي تكنيك يمسناون دونك ادني غنكيني واجي في لي جوناكي يتسودين ويقاري لافنا لا سيزون غيني مش قال ذا سنه في حق راه كينتون دونك يونو في السيناريو كنا ريلونسي الشامبيونا شيني ندي دبوين باسكو يفانود ما نولي لي جوار يتقول لا جياس كازيك وثنا السيناريو كلي كنا ندي فانا ثاني سر حمايت عبد الرحمن خلا ديكوفريزي دونك تيكل تاكي بوركوا با اما نتولي كورا باغ اكزومبل لاتاكون ني بناثان لو اسمي بني دوله إذا كما تصنط اسمي صغيرة بالقاسمي وي سي ان كومبيوتور سلا يسمي سيناريو بيرسونيلمون دونك هذه العافية زمرات ديفان اللي فا سيكسبلوزي سون لا شونسيس ما نولي الكاردياني لاجياسكا بن بوط ياك اخيني با تيتولير يزكي البول دوتوش يكسر حيان كانيس إلا باش حيقيم على توش يقيم على توش مي سميس كان لا شونسيس نولي في لا كوب دافريك هاي ما يما وي ثاني لي تيتولير دونك سي ان اكزومبل بارمي دوتر اكزومبل ابري هذا وقاد يسعى ليكسبيريونس مشى يدير الفوتبول تاع افريكان
الجزائر وزراو كيسان ليكسبيريونس افريكان صافي دي زاني l'Algérie لي كليب الجيريان وفازنا راه ديال افريك دونك عندنا وين لا سو لو مارشي ونتشيلا في لي جون نرجع نخدم ابسوليومون فوالا تنميرتك السعيد ميرسي بوكو صحيح تدا محمد صحيح بالسلامة بالسلامة ميرسي بوكو ميتسول فوالا اش نسيول يحسن ما حسن ايت عبد الملك غادي يسفهمي معاه غف تمثال تكيني لاكاف ازول احسن مس ايت عبد الملك ام كتسيليض ازول مشو لا سلامك ام كتسيليض صافا والله نحمد ربي طار الحرام ذاك سينو تورك وي نكون يفداد وسمي شي طوح ميتو ولد الحمو مازال فوالا مرز جنوب ديالنا كاز الحال انا كاع قلنا 39 40 دوغري وي مازالك بابا سي فري سي ديفيسيل 39 دوغري سي تري شو فوالا تمورتيس فوالا ابسوليومون اماك سليض نسوي دافوينا في لا ليسونس كاف ايا كيني اشحال ايا كيني لا كاف انا با اورغانيزي جو سي با سي سي دي تيست سي دي ستاج نا دي زيكزامان quelle est la solution parce que سليض دي سلم كلارين وين يخدم لا كومونيكاسيون لا جي اس كا à titre personnel il a posé le problème c'est normalement c'est le directeur technique national qui doit soulever le problème à la CAF pour régler le problème et quelle est la solution donc les autres les solutions la solution la preuve par exemple au Soudan, c'est 2017, au niveau de la CAF. Il y a partout, il y a plus de fédération, soit ce que Hayato, Youssef Ahmed, le nouveau président de la CAF, ça va choquer. Donc, il y a au niveau de la DTN, la formation des cadres, soi-disant des entraîneurs et leur qualification au niveau de la CAF. ولا يحبس دونك وليك داني شغل هكا ديال مصر تيقال لي زانفورماسيون يسا بون يغاز ولا يحبس دونك يروح افيك لو بيرو من حياته دونك سميتو سنويه هذاك النظام دي جديد الانسان وحبسن كلشي بلوكين كلشي بور دي ريزون كون ينيور انظر على غاشوف مي تورا ما هاد اللغه كاين الحوز الشغال هذا كاين الدون الشغال sur le côté professionnel. Chaque fédération est souveraine. Est souveraine à organiser des stages ici. Mais qui n'est qu'un ordre de faire, qu'un ami vous fait, voilà. Il a quand même mettre la licence CAF, il a quand même signé le président de la CAF. Je vais signer le président de la CAF. Normalement, chaque fédération est souveraine. A signé le DTN, a signé le président de la fédération. Même pas le DTN, c'est le président de la fédération. ولكن la fédération, exemple marocaine, tunisienne, algérienne, soudanaise, américaine, sud-africaine, يخدمن ديال l'Europe, la fédération de l'Europe, c'est un programme uni, يخدمن au niveau de en Suisse, de l'UEFA, le stage de l'UEFA. Quand tu les fédérations, voilà les modules généraux à suivre. On bat chaque fédération souveraine d'organiser le MISIRWA. ماشي من الميسيروا لا كاف. لا كاف وقت تشكاير انا انستركتور. كاين ديال الالمان راه فرنسا راه بو بارتو ولا راه ديال الالمان يسد انا انستركتور كيسقر انا انستركتور مي انا يسد ام بلجيك. ولا دونك سي دي المون مال دي فرنسا سي دي فرنسا دونك يعني الحق يعني لا بلوبار دي زونترينور سوا لقدنا كاع سي 2017 يوندا روميس باش بدرات بلوك هذه يوندا روميس داير باش كيميت دو سيغار ذاك دونك قلنا نكون ولا لي فورماسيون ذاك ميتولا
c'est-à-dire au niveau local. On est en train de faire des formations au niveau local, c'est-à-dire qu'on libère les gens à travailler. Donc, ce qu'on appelle des diplômes fédéraux et qui ont, c'est-à-dire une possibilité même d'aller demander une équivalence. D'ailleurs, j'ai vu c'est l'UFA, c'est la Suisse, un écrit noir sur blanc, chaque fédération demande une équivalence. Par exemple, on a une fédération algérienne, demande demander l'équivalence d'une liste CAP, BKA à l'Union européenne. C'est-à-dire la commission, le cursus de formation, il se rapproche par le cursus de formation européen, comme la licence. Mais il y a un autre exemple, l'agent, à l'Olympique de Marseille, et c'est la région de l'Amérique du Sud, de l'Europe, une commission au niveau de la fédération smisseuse, nous avons le collège des entraîneurs, est-ce qu'il a le droit parce qu'il est sur le banc pour entraîner un club professionnel. Donc, à un moment, il a fait une équivalence de sa formation en Amérique latine, il va me qui le module général, mais je me le football, quand les Mourtaguiens, les continuent à gagner le football des Mourtaguiens. Il y a un contenu, il faut le suivre. C'est comme les études universitaires, supérieures, par la spécialité il y a voilà des critères, il y a des modules, il y a mais les modules, il y a équilibré. C'est ça, il est temps. Quand on professionnel, une fédération n'arrive pas elle-même à gérer les entraîneurs étrangers. Donc, c'est une fédération, c'est là, qui est souveraine. C'est pas la peine d'attendre que tu aies un instructeur, mais américain, على حسب الريتم اللي قال لك لازم ندونا 20 سنه. Non, c'est pas juste. Mettre dans un cahier de charge, comme un cahier de charge pour une compétition, il a dans les prérogatives, les conditions, non seulement les conditions, il a aussi des solutions. Il faut libérer les gens. Il y a des milliers de jeunes, entraîneurs en Algérie qui veulent la chance de des mots. Et mais ça me rappelle un petit peu les années 80. 80, voire 90, on est troisième degré, MGS, on est un premier, un deuxième. C'est les mêmes entraîneurs qui demandent. Voilà, c'est les mêmes entraîneurs qui doivent. Parce que c'est le troisième degré, MGS, mais un deuxième degré. Même chaque deuxième, mais un troisième qui dit, on va la formation. Donc un petit peu, c'est contradictoire. Oui. Voilà, donc, je trouve que il est temps que les fédérations de l'Afrique, je lance un appel, vraiment l'appel c'est que la CAF la partie destinée à diplôme qui est la licence je trouve que c'est pas professionnel. Voilà. C'est pas au niveau de la CAF qui est destinée, c'est au niveau d'une fédération à destinée. Une fédération, c'est un cursus de kiff encore avec les fédérations. النظام أعطاه الله لما أنتوا تشمعوا السيت de DFB Deutsche Fußballbund, c'est la fédération du monde football. Les formations ثلاث فرثايض وحبسوا لاشتوت لاني. Donc c'est le B, le A et le Pro من ميجي راح تسادر من ميجي راح تقرا. أنا كانش الوقت كيما تصاد الوقت دونك القناة جدية ستنشق ولا الأنف في سقارنتو لو بريزيدون سميث دو l'UEFA تيديستني. C'est absurde quand même. Je trouve que ça ne tient pas la route. Mais là, le professionnalisme, c'est لا ماناش خاطر ما نقدر نوضع انا نوتر كذا سمحي لي انا نقدر نوضع كذا السوجي كل même pour les joueurs. Même qu'est-ce limité les joueurs à 27 ans. Les joueurs étrangers. Donc, ok, monsieur le professionnalisme, oui. Ok, le professionnalisme sur mesure.
يعني اكيد واحد نحن الشرع دونك هذا جوار سي با بلوس دو 27 ans تامبوزي من لي جون لا قرا غادي يديروا جوار لا شاكي كي لا دي جون جو سي با مال كاين في بقى البروفيسيونيل كاين ربنا غادي هذا السميان كاين يعني وجوه فعلا وناري لمو هذا سي لاقد سي طون غير هذه الطون انا الحيوان كنسينا صراحه ما هو من الحيوان سي فوالا دونك دي سوليسيون لانت سي au niveau des fédérations c'est au niveau des présidents de la fédération avec leurs secrétaires généraux de faire une demande de la zone convenablement c'est une la CAF voilà donc le prix nous a bon خدمين maintenant ça c'est 2017 on a bientôt la 4e année la 4e année مدنو سنه ضروري بلوكينتن هكا de façon vraiment bureaucratique en quelque sorte voilà non mais c'est en quelque sorte c'est une bureaucratie قراوي millénaire en 2020 كي دي سهرة الدنيا ضاينك تحسون اخويا ثولا مليون يخفى دير سكيوني ماشي كاين قليله خدمه خصها كان خدمه الصار وما الحمد لله ربي وين داك اللي وين ولا نخدم على دي تموت وين داك اللي وين قال لي تموت ونفتاو لي بغا نسيب هذه خدمه شهرهم ولا انت مسكين هي تحرص مدنا تروح حنا ذاك ولد تحرص مدنا دينموه الدينيون ما نعمي انا فو با يونادي دي راسو صرح كل واحد سميت دنا مي في كثير من الدنيا لا شونس تخدم من في كثير من الدنيا روحنا الغرب ودنا طالب القرايه ولا طالبنا انا في كثار مدنا في كثار دي الشر الكعباقي مدنا تخلي صر مدنا معنا الغرب لا ولا إني خذونا كنيد بغا من كان سيدي ما مني كان يدور كان سيرك وين فيرميني كان يدور حصل sincèrement c'est comme ça que tu vois le point de vue sincèrement j'ai le pouvoir والله العظيم قسما الناس تعرف يكسر لك كافيك ما في كاسه كل ما زالت تدستني انا ادخل مع الدبلوم وما دمي تروح على جوستيس تروح على جوستيس شنو تخدم وزاره ويضا نتاع سفري مدن فيرك يعني كذا قناة ثروات تكسر une grande instance هذا كاف une grande instance هذول دينا ذا بروبليم un mois 2 mois يسدن بيرو جديد مازالوا وسقاذنا على امور نسن معليش قال سما داوينكم مش لاكاف كامل بودجي انورم صافي تو دوبوي قلت لا ما تيكزيستي زعما سي لا دوزيام فوار لا دوزيام لا تروازيام فيديراسيون كي امبورطونت دي الموند ابري اليوفا بدنا ندم بالك لامريك لاتين ودنا نتلاكاف donc maintenant le nombre c'est un continent l'Afrique mais ce n'est pas un petit continent maintenant les gens ils sont mordus du football en Afrique surtout je te parle de l'Afrique c'est l'Algérie mais l'Afrique du Sud mais l'entraîneur يحمل هذا يخدم اما هذا الجوار يحمل هذا يخدم donc c'est الاحتواء من هذا الحول voilà donc c'est ça donc اذا قرايونا ديال كاين كان اش قال كان مدن شتيني كان قالها انا شتيني كان تفضل كان تخدم هنا صلحي وانا صلحي مدن اخذ من الناس شناغرو اي والله انا بلوكي ضد c'est la solution les solutions donc chaque fédération est souveraine et même la fédération il y a جوز من ترى يسدحوا الصغار الناس واش ما قلناش دي تيرنا واش مثل لا فيدراسيون واش مثل لا ليغ فوتبول سوا ديزون بروفيسيونيل واش هما انت حبست كان رجل كان طاكا باش هذا وندمل باش هذا ونديني لي وهاد السيخه من قيمتي سي با كوم سا كاين شكون يوني تحريجي ونرسبو شي الضوء من الناس يون كي نستعنك جو باش ما غير الحبس هذا كيما القطرين مالي زويني دار روميس الا قد لا سوليسيون ترى لو كان يجي لونطرينور قال معليش انت لا تقلي فورماسيون لينت لي فورماسيون يوري غير يقدر يخدم وانا ثورة البروبليم من الناس البروبليم من الناس مي جو تروف كي تهضر سو مثلا اون جينيرال لافريك خاطر مام ذاكيا والسودان دوبي 2017 بالله تقرا دوبي 2017 لافريك كامله هاو كل بي افريكان بالله ولاش صافي قلنا تورا الكريتيري قلنا انا كاين تورا عايشين الا قد كاف باش كتقلب
سوا ديزون هكا دي بريمير ديفيزيون وكيد الصح ماشي كينيتي ديس الفان وكيد ساعات دي غالا سوا ديزون بريموكاتيف يقدر ماشي كاين ولا قصد كان كاف بين هذا ميم بور لي انترناسيونال ميم بور لي انترناسيونال خدمنا نديرو ديروغاسيون دو لاني با بلوس beaucoup de c'est contradictoire. Oui. C'est contradictoire, mais c'est comme des internationaux. Moi, c'est comme des internationaux, c'est comme une dérogation. Quand nous donnons une dérogation, par exemple, pour une courte durée, ça veut dire que l'année suivante, c'est la même formation. Ce qui fait donc, est-ce que ça fait inscrire dans la formation, mais l'année prochaine, il y a la licence qui est demandée. Voilà, mais je suis très demandant, mais j'ai un صار ذي تموت الجزائر des dérogations sur 2 ans, 3 ans, 4 ans, non, لا شي كيخدم لنا لا ديروغاسيون نبدا نخدم sur une petite une courte durée شي نشفع لو طون باش كي تروح تقدر الامور تقدر الشهر باش كدوغ ما لا تاكي لا صوتي على وكي قناص دمي مزور même les actions internationales CAFB, après une année Maurice dans la formation, il y aura des filles où il y a CAFA. Absolument. C'est ça, il y a l'application. Voilà. Il y a un entraîneur, mais c'est un ancien joueur, il voulait Miguel سمرز دعوة ونيك سان كافأة دير ونيك سان كافأة انترينور اون شير سوا ديزون ولا ناكي شي وسط بياس شنو يدير كونطرا ونيك بود لونترينور زعما تخدم ديريجون ليسونس ديريجون مي سور التيران سوا واحد شنو اللي كتبان انه اللي غادا الناس انفورماتيك يخدم سبارتو انا دونك ديال اوروب انا تخدم ديال لا بريمير ديفيزيون بوندسليغا باغ اكزومبل هذه لا ليغا تصاد لو اف ا tu n'es pas tout ça là entraîneur en chef pour avoir la licence, c'était l'entraîneur adjoint. Mais il devrait être l'UEFA Pro. Comment dire, c'est-à-dire, le cahier de charge, il dit, c'est l'UEFA, respecté, il a 400, le staff, le pro, le bas de la AN, le BN, la préparation athlétique, c'est pareil. Donc, je trouve, même les méthodes de l'âge, puisque c'est un cas particulier, je ne sais pas ce que normalement M. Montcarouf يساوي على كفاءة si je me trompe pas j'arrive يسانو هذه ساعة مو ساعة هذه اللي ولي قلنا دينا هذه لاش كا بون زان ستات ميم دي جون انا تتدب انا سيد كفاءة ديال ستاتيو دونك بارابور الكاي دو شارج هاد من ما جوايا كي وانا داوينا ولي بنا داوينا كي ماذا تونسية ديالنا ضوايا ديك شترك فيه مثلا افوق من فوالا دونك تي صا mais la dérogation soit pour une année, pas plus. إن كيش بيد ربي نكون أكد إني ذاك كي مس عيد عبد الملك إيش بيد ربي نكون إذا كي خم كان يون ديروغاسيون رانت سيني لا رايقلة فهموا معي لا ديروغاسيون ني نورمالمون كتني نورمالمون سي بور اون بيريود بور 6 mois بور اون اني نوتني لكن فران تيمسال لي زالجيريان لي انترناسيونو ça la dérogation, une fois ça la dérogation, c'est la licence CAFA, c'est le collège. Alors que normalement, même si tu as une dérogation, il faut passer à avoir cette licence CAFA. Exactement. Exactement, M. Belkacem. La dérogation, soit pour une courte durée, ça veut dire qu'il y a Marcus Babbel. Marcus Babbel mais il a de Stuttgart. Nous avons signé un contrat avec l'équipe de Stuttgart en première Bundesliga. Mais ça, l'UEFA A. Donc, باش كان غادي يخدم بالنسبه لك كان l'UEFA Pro. La DFB, Deutsche Fußballbund, la Fédération allemande de football, خدمت كاين une dérogation commune internationale allemande. C'est la de l'inscription, la de بلي كنسكريب بصح تخدم لا فورماسيون برو هكا مما وانا ناس ديلاني يا كين قال لك ميم طون تخدم لونطرينور ميم طون تقارب اش يخدم 3 جور هذا يقار يخدم اليافا برو
الويكاند يتكوتشي يخدم لي ماتش دونك لادجوا ينس افيك سون ادجوا ونيك سال البرو يخدم الخدمه نتا ديال سكان لي 48 تورني نقولها 2 جورني نقولها جودي فوندردي اكزومبل لعبن دونك ضرب لي كلاسومون كومونسي عندي اوروب دونك لوندي ماردي ميركودي انا يخدم لا فورماسيون سور اون اني jeudi, vendredi, ils sont bien avec le club, ils font tout, c'est-à-dire, à toute élection des conditions. Quand la saison, bord de l'UEFA Pro, bord de l'examen, c'est bon, mout bonheur à l'examen, là, de suite, c'est des grands, il a qu'à d'avoir l'examen. Il a qu'à d'avoir, il a qu'à tenir. Donc, c'est ça. Mais il y a soit là, on dit sincèrement, le حق يعني صدير ولا لونيفرسيتي اللي اش قال لونيفرسيتي اللي وني بغا ندير غير لا ماني كنساو نخدم على لي زيكزامان الباك صدير تقريبا كل الطومات تيرمينال تسالي انا الباك مي لونيفرسيتي اللي قال وي دونك سي كونتراديكتوار ابسوليومون سي كونتراديكتوار il tant que la les fédérations elle تنطرب في ما زلت بوش كشوه تسيل ما تتصرف والله كافك انا اكيد شمت ما كافك رحنا فكرنا سيدي رحنا نطفوا الطياره رحنا لوكان رحنا نقيم دي طابل عسير chaque fédération شوف الكاف l'Afrique ce n'est pas un tout petit pays un tout petit continent c'est vaste ماشي هذيك الناس جيري لا كاف واحد سي دي جون يا خويا مره تخدم 10 لي فورماسيون l'Algérie 40 millions d'habitants حد نيمون حد مولا حد بالك اخر ما شفنا مش اليوم كمل اولي هذه لي 1 مليون دونترينور اللي نشور لا صريح في مدينه خدمت فوالا دونك سي سكو جو دير البلوكاج قال سي لي زاني 80 جو مسوبيان هذا اللي فات لي بون نو خالد au niveau de la fédération, c'est les gens. Voilà, exactement c'est ce que je voulais. Merci M. Abdelmalek, merci beaucoup. Il mérite d'éclairer la question. Espérons que أتحركن ويتسربوا أتحركن سبعة نورمالمون ماشي ما تضرا ديون كان إلا أذكر même ceux qui sont touchés par ce problème إلا قال حركن بيدرس نخمنوا l'association demandين c'est ça ماشي سبعة ماشي ما يبلوكي كان يون هذا وي D'ailleurs, moi, je من نطمع اياك 2017 اسكو خدم الريسيكلاج الا قصنا الريسيكلاج وي دونك بظن 3 سنين باش كتخدم الريسيكلاج سوا ديزون ابري 2 زون 3 زون تخدم الريسيكلاج بور لا برولونغاسيون لا ليسونس واش تخدم من بعد تخدم سي لا فيديراسيون هاك يخدم فوالا دونك سي سا وي دونك اشتكي هي الكلين والمال ومصابر الى قاعد اش قرا ذاك en Soudan Midou Sirar ذاك c'est pour les formations le président il était même du comité il était des fédérations il était du comité la CAF il était même des membres exécutifs une fois de la FIFA la CAF من المية هذا استخدم الناس تجي قال je veux vraiment salir le niveau de la formation de mes entraîneurs au niveau local شي قارب كاين توقيت المانا سي لا كافه تروح نوصلوا خويا هذا ماشي ديما سمجوا انك روح حوايجك خدمه اورغانيزي على فورماسيون لي ديبلوم فيديرو من بعد داز لا كاف نوض السلسله انك اسمها داس تدير دون مانيير انك روح يا رابر نفسي انك اسمها داس ولا دير الحل بالك اقنع ديجا اونور ديجا كاين هما ديجا سي اون اريف اون فورمي اون سيرتان نومبر سو ناريف نخدم لو ريسيكلاج دو نوز اونترينور كتك هنا ديجا قلنا نربح يعني كل ما نقمش دخل على الحصاد صافي لا لان هي صافي ما نخدم والو غالي لو يدي السوال اما سيد عبد الملك بالك يلفو اونطرو اون كونتاكتي ذاك ناقش حاجه زرا هو كيني دقيقه يدو على غورك نربح هذا كلاري انا جد ما كيديش لك دونك كلاري وي سلم اقلقك مس ايت عبد الملك
دونك داش تبغي تديني داشو Non, je pense qu'il disait Nagdina, des milliers d'entraîneurs algériens qui sont pris en otage par rapport à tout ça. Il a encore mieux expliqué, il y a un blocage au niveau national. Tous les encadreurs d'acquis, ils sont pris en otage. Ils ont les critères pour accéder à un autre niveau de formation, mais malheureusement, il n'y a pas de stage et la fédération ne prend pas de décision. Il n'y a pas d'initiative de la fédération. J'aimerais écouter dire le directeur technique national, mais Salim, ils n'ont pas libéré les gens, ils les ont pris en otage. Salim, pourquoi vous ne prenez pas l'initiative au niveau de la JSK d'interpeller directement la direction technique nationale? Je ne parle pas au niveau de la GSK. Moi, je suis un petit peu versé dedans. Je connais pas mal d'entraîneurs, je connais des milliers d'encadreurs au niveau du pays. Les entraîneurs, comment le blocage est. Vous connaissez que blocage au niveau national, les formations au niveau de la Fédération algérienne de football, le FAF 1, le FAF 2, le FAF 3. On va les exigences, les critères pour entraîner les équipes, les différentes catégories, à choisir le niveau de formation de la Voilà. Le FAF 3 en Algérie, il n'a pas le droit d'exercer de la division nationale amateur en U19 en U17. 44 au niveau de formation. Donc, tu formes des encadreurs et puis tu ne leur donnes pas, tu n'ouvres pas les postes pour entraîner des équipes U19, U17 de la division nationale amateur. Voilà. C'est incroyable. Donc, avec le diplôme algérien qui le fait par nous, l'histoire à chemin. C'était les divisions, les clubs des divisions nationales amateurs, les entraîneurs qui ont pour les U17, pour les U19. Alors que la FAP, les stages de FAP 1, FAP 2, FAP 3, ils n'ont aucune valeur parce que le détenteur d'un FAP 3 n'a pas le droit d'entraîner une équipe U17, les U17 d'une division nationale amateur. Donc la direction technique nationale doit libérer les gens, doit organiser des stages comme l'a si bien souligné Ahmed Abdelmalek. Absolument. Des initiatives au niveau local, il ne faut pas attendre la carte. La carte depuis 2017, elle est bloquée, donc on s'avance là. Si on suit le programme habituel de la carte, un entraîneur, il peut attendre 20 ans, 30 ans, il me dit ça, mais c'est malheureux. Alors qu'il ouvre le droit. C'est malheureux. Là, c'est vraiment. Voilà un petit peu. C'est pas le problème de la GSK, le problème d'un club, c'est le problème de tous les clubs algériens. Tous les entraîneurs, des postulants, des qui ont fait les diplômes, ils veulent avancer, ils veulent y aller, et tout, où les pèlerins, ils sont bloqués. Ils sont pris en otage. Oui. Les diplômes que la FAP 1, FAP 2, FAP 3, ils leur ont donné aucune valeur. Mais qui n'ont pas de fédération, un diplôme. Au moins, c'est le paiement. Oui. Le FAP 3, qui est l'équivalent du CAFC où les salaires d'avoir une catégorie qui s'appelle de la division nationale amateur de Tunisie. Alors, oui, c'est. Alors il y a un blocage qui se fait, il faudrait que ça se débloque. La fédération antidinaire, il faudrait qu'elle prenne des initiatives, il faudrait qu'elle prenne cette génération, il y a des chômeurs, il y a des gens qui travaillent, des gens qui sont. Absolument. Je voulais souligner ça. Mais il doit expliquer aujourd'hui, il doit éclairer la lanterne de l'opinion sportive. Absolument. La carte, il va prendre d'autres initiatives. C'est quelqu'un qui connaît le domaine. Qui connaît le domaine, le directeur technique national. Donc, il doit libérer tous ces gens qui attendent des milliers. C'est un droit, c'est un haq, c'est un donc voilà, il faut attendre la carte, il a quand même décidé la carte, sinon rien. D'ici peu de temps, il a oublié qu'il y a une carte à Yakira, mais bon, ça peut nous être la relève, donc toutes les équipes sans entraîneur. Voilà, parce que c'est un programme la carte. Oui, absolument. Eh ben... Il y a beaucoup de choses à dire. C'est très vaste. Peut-être sur le champ, mais si on racontait, nous avons dit les clubs, nous avons dit les clubs, il suffit
c'était misère les clubs. هذه يساوون 5 catégories الشهر 24A pour le senior الشهر 24B pour les U19 4B pour les U17 عندها دخلوا كل 4B وتقدر اللي 4B donc تخلص des amendes à chaque fois les clubs ils sont soumis ils payent des amendes parce qu'ils n'ont pas d'entraîneur qui a la licence 4B par exemple pour des jeunes catégories. Absolument. Ils ont tapé à toutes les portes mais c'est fermé. Donc ça ne donne même pas la réponse. Voilà. C'est malheureux. Donc il faut libérer le monde, l'encadrement technique algérien est pris en otage. Il y a une certaine catégorie, il faut des initiatives, il faut libérer les gens, il faut permettre que, je ne sais pas, un facteur peut entraîner des U17 d'une catégorie de la division nationale amateur. Mais aussi, il a un 4B. Alors, le 4B, quand on a le nombre de groupes, le nombre de jeunes, le nombre de catégories, il a c'est la politique pour les entraîneurs. Bon, bah, qu'est-ce qu'ils font? Ils payent les amendes à chaque fois. Donc, si tu présentes pas un dossier licence 4B, d'abord, il y a 4 d'entraîneurs sur le banc, qu'est-ce qu'il y a? Ça une amende de 5 millions, 50 000 dinars. Ben oui. Non seulement il libère pas les initiatives, mais c'est les clubs qui payent les amendes. Donc, quand on a des clubs, الحاجات اللي ولي الكلاب ماشي راهم داخل الكلاب كثير يفسدوا des misères pour de l'encadrement technique. Parce qu'on leur demande, on leur exige des diplômes, nous connaissons suffisamment de gens qui ont le 4B, à partir du nombre de catégories du 7 de 24 000 entraîneurs qui sont la catégorie du cadre. Absolument. Voilà un petit peu. C'est terrible. C'est très vaste. Ça nécessite 1 heure de temps, 2 heures de temps, on peut parler toute la journée, on peut parler. Oui. Il va rendre de l'erreur. Puisque pour le client, c'est le petit peu le client. Chaque petit peu le client qui donne, on nous connaît là, il ne savent pas où donner de la tête. Là, c'est pas de répondant de la part de la fédération. C'est terrible, là, vraiment c'est terrible. Finalement, Zelfani, c'est l'arbre qui cache la forêt, c'est ça? C'est l'arbre qui cache la forêt. Si les clients vont parler, vont se mettre à parler avec il faut voir ce qui se dit, la fédération ne prend pas de décision, il ne prend pas d'initiative. Mais nous, il y a les sanctions derrière. Non seulement ils ne prennent pas l'initiative, il y a les sanctions derrière. Tu as un club, tu gères un club, les juges, nous lèchent, les subventions lèchent, plus exiger des diplômes avec des critères pour une catégorie U17. Je ne sais pas, il faut un quartier qui est d'entraîner. لكن الفقر ولا يدخل من il a le droit d'entraîner même les U15. C'est grave quand même. Donc ils n'ont pas donné de valeur pour les diplômes qui sont au niveau interne. Absolument. Oui. Mais déjà تنقصن القيمة نسن. Donc ناعتيني وليس على الدرجة d'entraîner un FAP 3 qui fait une formation, c'est un cycle de formation qui devient le FAP 3 sur une période de 5 ans qui nous débute FAP 3 qui nous a une championnat de division honneur الولاية حقا الولاية. Ça veut dire qu'ils راهم كل راح Absolument. Ils ont dévalué un petit peu le diplôme. Absolument. تنمرتي قراك تولي مازال تولي كلبا باش تكي مازال يبان لي ديال جور ولا كتموني دو لونكادرمون تكنيك كي تسكايا الغاشيه عينين الغاشيه. Absolument. تنمرتي ميرسي بوكو سالم واخيلا لا باتري صوتين سي لا باتري كي صوتي ديعني مكيس قارن مسيت عبد الملك ديعني j'ai eu un problème de UNEF سرفتي دقيقة هذا دوالا لو طون جو في أدوخما دقيقة كان أدنوال نكمل السوجي كيني اللي تريز انتيريسون فاكا دينيغ يسلم بلي سي لا باتري دو مون موبيل كي سي اي صوتين دونك سي بور سا يكوبي لا كومونيكاسيون يديك فوالا دقيقة كان أدوالا
voilà المساء عبد الملك بالك il va conclure تكمل الشرع ديني غاف une conclusion غاف تلوف تكيني اني غاون اسينا كان يسلم سي لا باتري يخمن ومن بعد يخم يحبس خليه تسيي هذا تشيغ مساء عبد الملك si j'arrive à le joindre باش انظر il va donner sa conclusion غاف l'affaire Hakini وداني سالم ما يبغى يسول normalement il pourrait ولاش ça ne passe pas et عبد الملك ça ne passe pas نولي سالم ما يبغى يكمل اول اخلاق يدس s'il peut rappeler voilà donc مساء عبد الملك si j'arrive à le joindre encore une fois si j'arrive à le joindre باش de confirmer qu'une dernière fois une petite conclusion, il nous a bien renseigné sur la question, les possibilités pour la FAF de régler le problème finalement, hein. Et donc voilà, il revient normalement un instant. سلم ايه انا جيتك يا سلم اتى يدي شكرا monsieur Belkacem, c'est malheureux quand on voit quelqu'un comme Hasnet Abdelmek qui travaille au Soudan alors que Mkenis normalement il est qui parmi nous parce que oui. c'est quelqu'un avec lequel on peut avancer, absolument, il peut aller de l'avant. Absolument. Donc, on fait les compétences, non, sur le retenir, de ça, c'est une réalité. C'est un exemple. Hassan Abdelmek, il est connu par tout le monde, il a fait des formations supérieures, il connaît le domaine, il connaît quelqu'un, et puis on le retrouve au Soudan parce que on n'accorde pas d'intérêt aux compétences nationales. Absolument. Mais c'est dommage, c'est dommage. Les licences Fataki, les licences les diplômes Fataki, de la FAP et tout, on aurait aimé entendre la direction technique nationale parler. Ça veut dire que شو السلام دوت حضرنا نقدر شو السلام دوت حضرنا اكيد بنقول السلام دوت حضرنا اتكلمنا زمان ذكي même ذكي même au niveau du football national mais là il خدمت les jeunes catégories les communautés qui quand les jeunes catégories a commencé janvier au lieu de 4 groupes c'est un groupe une écoute il y a même éventuellement le championnat qui est là alors le monde a repris a dit la produit de tout est ouvert. Le sport actuellement, à part la Ligue 1, qui est encore fermé, jusqu'à maintenant, aucune décision n'est prise. Le monde algérien, il respire le football. C'est le football, donc le football, dans les autres activités sportives, vous pouvez algérien, mais où il dit, il n'y a pas eu d'autorisation. Non, mais il n'y a pas d'autorisation. Même les jeunes catégories qui sont en janvier, ils vont démarrer le championnat en janvier et puis éventuellement il peut être reporté. Alors, c'est vraiment les sports la Ligue 1 qui est autorisée à reprendre les entraînements. Alors, ben oui. C'est vraiment quand on est un club de football, les clubs il y a plus de 24 000 licenciés, 24 000 licenciés à Saragul, à Tansoual, une région, il y a des gens, il y a des jeunes, il y a des... C'est un monde, le football, qui ont enlevé ou pas. En Algérie et ailleurs, donc l'équipe couche mais elle est la fédération n'en parle pas. Il dit une information urgente qu'on rachire le championnat il va débuter en janvier au lieu de 4 groupes, c'est 5 groupes, les jeunes catégories, les équipes, et puis éventuellement le championnat peut ne pas avoir lieu. Donc ils vont penser le flou. Voilà un petit peu quand le veut, soit les interquartiers, soit les tournois intervillages, soit les faire حضرت. Mais puis là où les tournois حضرت, tout le monde joue.
Absolument. Les clubs qui sont organisés, ils ne sont pas autorisés à reprendre la compétition. Voilà. Ouais. Alors là, il y a énormément de choses. Le football qui est devenu c'est les responsables, c'est au niveau des responsables, c'est pas au niveau de la pratique sportive, l'activité, la footballistique, par exemple, au niveau des pays. Ça, c'est des équipes qui prennent comme loisir pour les jeunes catégories. Ils ont pensé à la Ligue 1, le 20 septembre, c'est l'ouverture, et les autres gentlemen, ou les Ouais. Donc, Rachid, imagine, le président d'un club de football, سوجا الزهراء تلا لاسومبلي تراجون وصدر من المات وزود وصدر من المات خدمة ذاك سي كوب أنا il faut prendre des initiatives, il faut prendre... Absolument. Espérons. Tanmerti Salam, merci beaucoup. De toute façon, il y a d'autres écrits, effectivement, sur plusieurs domaines. Tout ce qui concerne le football, il y a énormément de choses à dire parce qu'il faudrait que ça change. Il faudrait qu'on avance, il faudrait qu'on... Absolument. Il y a un pas en avant, il pas en arrière. Chaque fois qu'il est là, quand il est là, on connaît pas le rachis et tout clair. Il faudrait j'aimerais qu'il vienne كذا كبير هذا شيء جرى lui خاطر déjà travaillé صار à titre mais ولا كان كيما هذا المجرى ناس en tant que journaliste c'est une question qu'il faudrait se poser خاطر même la presse il a خدم dans ce sens oui ده الصح كل صباح يدور وجارنا نازل فلان n'est pas qualifié فلان n'est pas ceci فلان كان problème de licence il faut aller voir le détail il fait un entretien qui l'explique الشغل يبركني سtage شغل خدمنا انا شغل يجي voilà le vrai journalisme le vrai rôle merci donc il doit rapporter ça il doit c'est lui le journaliste le justifié هذه الامور تسير بعض الدراسات ذكاء وكليه شحال من كثر كان le stage qui a pour ça le travail il n'a pas de poids au niveau d'un système diplomatique au niveau local où les seuls mais Asselm énormément des décisions qui sont prises unilatéralement voilà le championnat de janvier 4-5 clubs où il ne fallait qu'à reporter au quotidien donc il y a encore les choses Tanmerti Salam, merci beaucoup. Voilà. Je m'excuse. Oui. Non, نكونين خدمين من زمان. نطرق احتمال بعد الكلمات دي سلسني خويا تكتاها tout le travail qui fait. Nous connaissons les compétences, on le connaît. On aurait aimé l'avoir avec nous ici en Algérie, parce que des gens comme ça, mais nous c'est une compétence connue, reconnue. يخدم الخدمه العاليه يتسدر لك يخدم لي ستاج تعطل بينيفولمون يشتغل كونترينور يخدم تنظيم كثير يختار لوفر جي بوا كل بوان لوفر اخويا ميرسي تو تسكيفي يحمل تمورتيس يحمل الهاون ميكي بليزيور فوا يلا في بليزيور فوا دي كور gratuitement يروحون لي زونترينور يخدم لي زيتو حاجات صراحه مليح اسمع تكتاها ثاني مستمقره ميرسي بوكو السلام جاي بالهنا شيخ مو رحت ويا بسلامة صح بس ادوال غور كم سيد عبد الملك تضرج une déconnexion donc voilà la conclusion هناك في لافير كيني ما زمر غيدوي ضوي الفلات فورون بون la conclusion minute مش طاقين كان une opinion c'est que bon malheureusement c'est les arrêts que je dis dans ce scénario هي مع من الاخر كود لا كونيكسيون اللي ما خلاش ça donc السيد راه يعني sincèrement il كم الناس قال toutes les fédérations هذا هو التموردي الشغل جنسنت وري قرض بلوك بين طريقة فكرة يونو مزيان خمس مروك
الركيقيات d'ailleurs actuel directeur sportif l'Olympique de Marseille نصر اللرقات مي قد لنا كان يخدم ان بروجي بيلوت اليوفا اسقرا اليوفا يخدم كاف برو يعرض لوروي بانغي سيليكسيونور الكونغو يعرض شحاته السيليكسيونور دو ليجيبت يعرض 3 أربعة برانيين كثير وهي المروكيين خدمنا بروجي بيلوت فوالا دونك لا كاف قبل على دونك داكير ولا على دونك دونك كيسقرن ديولو مزيان يعني اكزومبل بديك زمر الفيدراسيون تسقد شي مانيس خاطر مثلا بروجي هكاكي دونك شهور اللي فيدراسيون نمر خذوا دونك تي طوش بور كو فيدراسيون هذا تخدمت البروغرام سنت وخلاص دونك نظن يسهل فريمون الا خاطر كاين ولا بديك لا جوستيس لا او ديتريمون دي لوكو خاطر لا نطاس les Algériens qui moussent, avec le Canada international, une dérogation non seulement pour une petite durée qui est bien déterminée, qui est le canon, qui est une dérogation sur pour exactement une période. Donc, il y a 2 ans, 3 ans, 4 ans. Donc, oui, il y a un cas déjà les ex-internationaux. Donc, mais les ex-internationaux, تورا كي غالا شو راه يداوز كوم اونترينور ولا حاجه حتى فضاني ان جامي اونتريني جامي يخدم دا شو الفيكيو كي هذاك ديف كذا شو الفيكيو كي كسا كوم ان اونترينور ديال التيران باش كيكنا دي سفايد ليكيب بروميير دونك سيرتان مومون ديال ديزيكيليبر بارتو دونك سو غنضربها واش راه كان تغندموس كاين الصح خاطر يدمر الجزائر ولا شتا كومبيتونس كي نوار سور بلا والو كاين لي كومبيتونس سيدي نكون سيدي نقول نتفغالا سمونا برانيين الا قرا مورتنا غير نقي الا قرا نقرز مي تروح مشاكل كاين تروح كنتنا وين تروح ماركاريير دونك واي السنوه كاين السنه مسوب القاسميه السنوه يوض وقد مستخالي دونك وجد كون نخدم نشعرو دونك زرا ديال ليسي علي توتال اي طون خويا كنسينا يون ماذا فريمون دي كومبيتونس كي نقدر نبدو دابور سوا ديزون سي دي بوست كي نقدر نبدو دابور سكو كذا كتفني مكانه كي مقرانات دوزني دابورات مقرن سكو دابور سكو الفون كومبيتون سكو دايور زورا ومن بعد تزيد داك الساعه خاطر ما يدو تاول ودني غانا وداش ونسارع نسادي تموت malheureusement الكومبيتونس تغال الريف تغالو مادن نكوني نتسموقو كان ثموراتي برانيين مثلا اتفاق ثمورتاكي غيتفك ان اكزومبل بيسك دا والدي تساوي نوايا كان مدساكي غيديكوفرين بليك دي مستغانم هي ان كومبلكسي لهادي مستغانم يقرز شحال هاكي تروح انا راه عند دراهم كاين راه حقا ربي كنا ولا ما زرا شو كدا ندير عند دراهم كاين تونس ولا ماذا حوسي وانا نحوس يديني ما جبت انا عندي مستغانم صات كيف تقارن تولد مستغانم يتلها لوطيل السيت ولاش لي السيت والله الجيري باش كتخمم لا بريباراسيون دانترسيز حتى لما انا سيبور تبدل كان الهواء ذا حوص حابد نظريات اما انا تقارن ولا تورا زيك قرايان لي سي عليه سورتو يعني لي سي عليه سورتو زريض سي با دي جون سا ديريكسان ان بروجي ا لون تيرم جا يخمم دي جينيراسيون هذيك جا يخمم سينين رجعوا اجودي وانا تموت الى كان في كازال ديال المزيان الى قدير المزيان اثنين يطلب نير نتموت الى قد نخلق الخدمه نخلق لي بوست امبلوا مايلين كل في سيتي كي اوناج قال لي خدم مازال قرا نتفهم نابز تونس اما كاين ساره كاين سينا بورقيبه اسمش تكوبي الجزائر كريسيتي دورا على سؤال ساكن كلنا تزال نورس يعني ماشي با بور دينيغري ماشي زير شي كما نستركاز نستاون سي سورتي اون ناريف با افوار او موا 4 سونتر ريجيونال 5 نير 6 اون ناريف با ديكولي اون ناريف با فير ان بلانينغ ان بروغرام اون ناريف با جيري les instances de la fédération convenablement, on n'arrive pas à gérer une instance pour la Ligue de football team. Sinon, il y a des gens là, le ballon, après gestionnaire, mais là, il y a le marabais,
كنت نقيم لي كذا كاين مزيان زال نتناض على اماكن شغل كنا ورنا شغل من يولي سولي سلوم شيني قيموك السار والله ما ثلاث سين شغل كنا ود كان ماشي قريه ولا إنك زاكي هنا وين أقبالي ما لا اسمع ذا في الركزة الشباب الشكالك سنن أفريقيا ما سنت الشكالك تسال هذا كل ده أنت كل ده أنا كنا نحمل نفكر الشرطة حزالي برانيا الراون تمورت نجفر والله الراون تمورت رجرزن ثلاث نفكر إكزوم هذا على ليكزون يلا عبيت يقول لك كوب افريقيا قالوس بالماضي كان سيديكا وي ها سيديكا ميزن تمورس مثل الجزائر انا وزن ورشن ماشي دوك رشن عقوي هني دورا ها ما المخلي شحال لي زونطرينور بديت يروح بالاسبانيولي معليش يقيم شحال يقيم قلب شهرين يبدا شحال من مليار هذا اللي راح بالماضي يقول لك كان يخف العقل كان وين يكزل يلسيس كان ستغوميت تاغوميت نيكينا وين انا في الدواء ما تشوفني كذا دا هي توري الشوماجي كذا لا تشوف البودي لا كاتريام ديفيزيون لا سانكيام لا سيزيام ديفيزيون في الدواء غزال صافي فعلا ندير كازنا سيدي لا قيمنا دير كاز دابا ندير قاسيت ما تيجي تدور هي دولار سبونسور دي مون برش دي مون on n'est pas je ne suis pas en train de dire une bonne chose par exemple Youssef Gérard, c'est une très très bonne chose pour le football algérien sur le plan médiatique et tout. C'est un champion du monde, c'est un champion d'Europe des nations. Youssef sélectionneur d'une équipe de la Coupe du Monde, il la Coupe d'Europe en 2000, son entraîneur principal. Il de le CSI. C'est là. Et Cazonis, c'est un ancien joueur. Il a de l'Olympique de Marseille, l'équipe nationale de France. C'est-à-dire, sur le plan médiatique, c'est-à-dire, il y a un vécu, c'est des joueurs extraterrestres vécu, il y aura un entraîneur, oui, c'est bon pour bis. Oui. Et il y a un entraîneur de la première division française. Oui. Mais même les entraîneurs, l'Algérie, c'est un pays de football. C'est un pays de football. Mais il y a d'accord. Mais là, نخمم شطح هذه اللي شطح بالنيفو ده انا قد ناوي ولا كنستفادي سيس اسمع بدينا ميرسي بوكو مس حسن عيد عبد الملك ميرسي يميدي كاريدنا غير ميرد دفكرا كويس لا رونسينمون كاينين سيت ابريسياسيون داكشي السنن الحوايج كاينين نكون نتابع اين نزمر كان si on peut soulever les questions qui puissent faire avancer les choses, sinon de oui c'est un métier de oui il soit l'intello fait kinir voilà tan merci beaucoup voilà راح دوايا tan merci Voilà, cela de Hassan Aït Abdelmalik, donc de Slamaï, en tant chargé de la formation de sélectionneur d'île Soudan. Cela dit, c'est la communication de la GSK dernière. Nous avons des